بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات سارے۔ سرکار وارث کائنات دے ظہور واسطے مل کے صلوات۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لعلي والصلاة على آلها، ويا ظلم المؤمن يا ناصر النبي، يا دافع النوائب، يا قوة القوي، يا فارق الكتائب، يا قاتل الغوي، يا مصدر الغرائب، يا عالم الخفي، يا قاهر العدو، يا والي الولي، يا مظهر العجائب، يا مرتضى علي، يا مرتضى علي، علي أنت مقصدي، والله لا أبسط عن ذلكم يدي. أما بعد، فقد قال الرحمن في القرآن، بسم الله الرحمن الرحيم. سدرة المنتهى وعندها جنة المأوى. صلوات۔ زندہ و سلامت رہو۔ 12 14 دا صدقہ ہر ݙکھ، ہر تکلیف، ہر بیماری، ہر وبا توں خالق محفوظ رکھے۔ جتنے سادات غیر سادات شریک مجلس ہو، خالق تہاݙے قدم قدم، ساہ ساہ عبادت شمار فرماوے۔ تہاݙے جملہ مرحومین کوں جوار کریم کربلا جگہ عطا فرماوے۔ بانی مجلس سیدزادے کوں خالق کائنات کوں زیادہ ترقی عطا فرماوے۔ ہر سکھ دے موالی کوں 12 14 دا زوار بݨاوے۔ وارث کائنات دا جلد ظہور فرماوے۔ اور ساکوں سرکار دا سچا نوکر بݨݨ دی توفیق عطا فرماوے۔ کافی وقت دی مجلس شروع ہوسی، تھکے ٻیٹھے ہوسو، صلوات عبادت سمجھ کے ہکا پڑھو، سارے مل کے پڑھو۔ ݙو چار منٹ دی ڳالھ سݨ گھنو، اوندے بعد تھوڑا جیہا ذکر مسائل۔ اجازت ہے؟ بڑا مختصر جیہاں اللہ دا کلام۔ خالق فرمیندے، سدرة المنتهى وعندها جنة المأوى۔ سدرہ اے علماء عربی دان ݙسیندن بھئی سدرہ جیکوں اساں سرائیکی زبان اچ ٻیر آہدے ہیں۔ ٻیر ڄاݨدے ہو؟ بسم اللہ۔ بسم اللہ۔ ٻیر ڄاݨدے ہو نا؟ جیڑھے ویلے غسل ݙیندے ہو تے ہک غسل ٻیر دے پتیاں دے پاݨی دا ہوندے۔ ݙتا کیوں ویندے؟ اس واسطے کہ جب تک اوں مومن دے کفن اچوں، جسم اچوں امبیر دے پتیاں دی خوشبو آندی رہوے، اگر اوندے چوں کمی کوتاہی ہے تاں اوندے اتے قبر اچ سختی نہیں تھیندی۔ توجہ ہے؟ میرا خیال ہے کہ اتنے بڑے موضع اچ، عزاداراں دے علاقے اچ، اتنے تاں ٻیری ہن۔ سدرۃ المنتہیٰ، ستویں آسمان توں کتھاں ٻیر دا ذکر ونڄ کیتے؟ کوئی علیحدہ ٻیر ہے، اتھاں کوئی بنگلہ ہے، کوئی کوٹھی ہے، یا ایں واسطے جو اتھاں جبریل دا گھر ہے؟ ایہا سدرۃ المنتہیٰ، ایہو مقام تے جتھاں جبریل کھڑ کے آہدے میں ملائکہ دا سردار ہاں۔ ہاں، واہ، واہ، واہ۔ توجہ ہے؟ واہ، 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 واہ۔ میں ملائکہ دا سردار۔ کائنات دے کہیں حصے چ ذرے ذرے تے آکھ سڳدے، جتھاں ہی آکھے میں ملائکہ دا سردار ہاں۔ اوندی وجہ ہے کہ اوندے علاوہ کوئی ٻیا سردار ہے کوئی نہ۔ او بکھر اچ ہی آکھ سڳدے، لیے اچ ہی آکھ سڳدے۔ سوائے ہک دروازے دے، جتھاں جݙاں جݙاں جبریل آئے، کݙہیں نہیں آکھیا میں ملائکہ دا سردار ہاں۔ جݙیں آندے، آہدے میں حسنین دا درزی ہاں۔ توجہ ہے؟ میں گوݙے نپ کے تاں تہاکوں الواوݨا کوئی نہیں۔ ادھا ٹائم اساں ڳلیندے ہیں تہاݙے الواوݨ اچ۔ ذکر اچ اثر ریہا کوئی نہیں۔ اݙو آہدے ہیں اللہ وارث ہے، اللہ وارث ہے، تے ڈالے میں کیوں گھدی وداں؟ تساں صرف سݨو، دل آکھے تاں ٻولائے۔ ایہ ہے ذکر دا اثر، میݙا اثر نہیں۔ جے قرآن دا تے آل محمد دا ذکر تھیوے تے بندہ چپ ٻیٹھا رہوے، میں مونڈھا ہلا سڳدا؟ میں صرف ذکر کر سڳدا۔ نوکر دا کم ہے۔ یا علی، یا علی۔ جیڑھا آندے او ہک نویں پڑی ݙے کے، نواں سبق ݙے کے لڳے ویندا۔ جیڑھی جیڑھی چیز دا اللہ وارث ہے، گردن تے نہ آوے ہا۔ تہاݙی منت ہی نہ کرݨی پووے۔ میں ملائکہ دا سردار ہاں، اتھاں آہدا کھڑے میں درزی ہاں۔ میں بکھر چوں لتھاں۔ اڳوں ہک ڈالا کھڑا، اتے بتی لڳی ہوئی، کیڑھا بندہ جیڑھا اے نیلا ڈالا نہیں ڄاݨدا؟ انہاں میکوں روک کے تے انہاں آکھیا، بھائی کھڑ، کوݨ ہے، کتھاں پیا ویندیں؟ میں آکھیا جی ذاکر ہاں تے مجلس تے پہنچݨا ہے۔ انہاں آکھیا جی ایس ایچ او صاحب ٻیٹھن، انہاں کوں مل کے ونڄ۔ میں لتھاں، ترائے پھل لڳے ہوئے۔ میں پرے کھڑ کے سلام کیتا، انہاں آکھیا میں ایس ایچ او ہاں، اے میݙا علاقہ ہے تے توں اتھوں ایویں گزریا ویندیں، میں ڈھک ݙیواں، میݙے کول پچھݨ والا کوئی نہیں۔ سچی ڳالھ نہیں، میں مثال پیا ݙینداں۔ سارے ݙیکھݨ لڳ ڳئے، بھئی ایکوں کیوں روکن؟ نعرۂ حیدری۔ یا علی، یا۔ کہ میں جان چھڑا کے میں نکل آیا۔ بکھر گھر ہے، آندے ویندے وت موقع ملا، اتھاں ہک ایس پی آیا کھڑے، 3 سال لیے کٹ آئے۔ کوئی موقع بݨیا تے میں اوندے کول ونڄ وڑیا۔ میں اوندے دفتر وچ ٻیٹھا، اوہو بندہ جئیں آکھیا میں ڈھک ݙیواں تیکوں۔ میں ݙٹھے، او سر تے ٹوپی، آ کے اوں انج کر کے سلوٹ کیتا۔ اوں آکھیا جی کتھوں؟ اوں آکھیا جی داجل چوکی دا انچارج، تہاݙا نوکر۔ میں آکھیا شاہ صاحب، بکھر لیے دے اڄاں توڑیں ناں وٹیج ویندن۔ میکوں اے بندہ آہدا میں ڈھک ݙیساں، تہاکوں آہدے میں نوکر ہاں۔ انہاں آکھیا جی کھڑا ہوسی اپݨے علاقے چ، اتھاں آکھ سڳدا میں ایس ایچ او ہاں۔ ہݨ آیا کھڑے میݙے سامݨے، میݙی مرضی ہے میں ایندا پھل لہا گھناں، میݙی مرضی ہے ایکوں پھل ودھا چھوڑاں۔ 14,000 عالم اچ۔ جبریل آہدے میں انہاں ملائکہ دا سردار ہاں۔ مدینے آلے دے در تے آ کے ایں واسطے نوکر سݙیندے، اوکوں پتہ ہی تاں پر ملدے وی ہن، چھپیندے وی ہن۔ ریا، ریا۔ توجہ ہے؟ ریا، ریا۔ توجہ ہے نا؟ بس اتنا ہی پڑھنا۔ باقی جیڑھا بندہ ہی اٹھدے، میں آہدا میں ولایت بیان کریساں، جیڑھا میں آپ نہیں سمجھیندا، میں کیا بیان کریساں؟ انہاں 14 دے متعلق میں تھوڑا جیہاں اکھ جھمکݨ دا فرق، سوچݨ وی بندے کوں جہنم اچ گھن ویندے۔ اوندے بعد تہاݙی مرضی ہے، تساں ولایت سݨو چسکے کیتے۔ جیڑھا چنڳا بندہ ہے تے او چاہندا ہے میں علی دی ولایت کوں مناں ہی سہی، سمجھاں ہی سہی۔ اے ساݙے مدارس کھڑن، علماء ٻیٹھن، اتھاں ونڄ کے لہذا ٻہہ تھی ڳئے۔ اتھاں ویندے سٹکی آسی۔ کیونکہ اتھاں کجھ ݙیوݨی پوسی۔ مفت آلی ولایت جیڑھی ہے نا، جیندے نام چاوݨ نال، ذاکرین آہدن ختم دا ثواب ہے۔ چھیواں امام فرمیندے، 16,000 ختم میں جعفر صادق تلاوت کراں، جیڑھا ہک دفعہ سہی کر کے دلوں آکھے یا علی، اوکوں 16,000 میݙے پڑھے ہوئے ختم ملدن۔ عجیب بات ہے، اتھاں معصوم دے پڑھے ہوئے ختم پئے ملدن، اتھاں نمازاں ترٹدیاں پیاں، پتہ نہیں کیڑھے علی کوں منیندے ہو۔ نعرہ حیدری۔ یا علی، یا علی۔ اڄ تئیں انہی منبر توں علماء ذاکرین ݙسیندن بھئی سلمان دا درجہ 10 درجے ایمان دے، ابوذر دے نو۔ اوندے نو کیوں ہن؟ اوندے 10 کیوں ہن؟ کوئی بندہ ہے جیڑھا اٹھی کے سمجھاوے چا؟ کوئی ہے بندہ؟ کہ جناب سیدہ نے اوکوں چاچا سݙے، اوکوں نہیں سݙا؟ اوں نوکری کیتی، اوں نہیں کیتی۔ فرق صرف ایہو کجھ ہے۔ جیڑھی ڳالھ اڄ توݨی تہاݙی سمجھ اچ، میݙی سمجھ اچ، کہیں اچ آسی نہیں۔ سیدہ تے جیلے ظلم تھئن نا، سلمان زبان کوں نہیں، دماغ کوں ہی حرکت نہیں ݙتی جو علی موجود ہے۔ حجت دی موجودگی اچ ٻولݨا میں سلمان کیتے جائز نہیں۔ ابوذر صرف ایہو کجھ سوچا ہے جو علی چپ کیوں ہے۔ جیڑھا انہاں دے متعلق ایہو کجھ سوچیندا ہے، درجے تلے آ ویندن۔ اڄاں میں ڳالھ سمجھا نہیں سڳا۔ علی تلوار چا کے اڳوں آندا پئے، مالک پچھوں آندا پئے۔ سوچیندا آندے، اڄ علی 100 بندے مارن، ہک بندہ ٻیا مریا، میݙے 100 برابر تھی ونڄن ہا۔ دل ہی سوچیندا آندے، دل دی بات کون سمجھے؟ او سمجھدا ہے جیڑھا دل اچ رہندا ہے۔ پچھوں ٹردے ہوئے سوچے سی، علی ٹردے ہوئے اشارہ کیتا ہے، مالک! اے ڳالھ وت نہ سوچیں، نہیں تاں کلمہ پڑھݨا پوسی آ۔ اے مالک اشتر علی دے متعلق ایہو کجھ سوچے تے کلمے ترٹدے پئن۔ تساں کیڑھے علی کوں منیندے ہو، جیڑھا کہیں دے آہدے تے کہیں ویلے چھوڑی کھڑے ہو، کہیں ویلے۔ اور اے منبر تے میݙا ہتھ ہے۔ عالم دین ٻیٹھن، میں تصدیقاں کریں کہیں کوں کرایاں نہیں جو اپݨی چٹی آپ بھوڳو۔ لیکن انہاں دی موجودگی اچ ہک لفظ آہدا پیاں، اس واسطے ہک ڳالھ بھئی چلو اے تصدیق نال تھی ویسی۔ چھڑا علی ولی اللہ پڑھݨ دی ڳالھ ہووے ہا نا، بندے نہ بھڄن ہا۔ ولایت دے باب کوں اگر کوئی عالم معرفت دے باب اچ ایویں ٹورے چا نا، بندے بھڄدے تاں ہن جݙے پتہ لڳدا ہے کہ چھڑا پڑھݨا نہیں بلکہ ایں کائنات دے وچ علی دے اختیارات ہن کیا۔ ایں اختیارات توں بھڄݨ کیتے کوئی ولایت چھوڑی ودے، کوئی کنہیں ودے۔ بل اے بھی مقدر دی بات ہے۔ انما یرید اللہ پڑھ کے ظرف پاک ہوسی۔ علی اوں ظرف اچ آسی۔ منبر دی قسم، کہیں دا جرم نہیں۔ جو میں آکھاں علی کوں چھوڑ کیوں ڳئے؟ انما دا کلمہ حصر لا کے اللہ نے جو انہاں دے ٻاہروں دیوار ݙے ݙتی تے در ہی نہیں رکھیا۔ جیندے جیندے چ سوئی دی چنج برابر نجاست ہے، اوندا قصور نہیں، علی اوں نجس کوں اپݨے نیڑے آوݨ ݙیندا نہیں۔ بہت اچھے۔ جاڳدے ٻیٹھے ہو؟ بس ڳل ختم۔ اے رٹا لیندے لیندے بزرگ ٹر ڳئے، اساں کندھی تے آ ڳئے ہیں۔ اے سامݨے شبیہ ݙٹھی وے، اے تصویر بݨی کھڑی ہے۔ اے مڑ کے ݙیکھو چا۔ جنہاں وفا کیتی ہے، انہاں دی یاد قیامت تک راہسی۔ کربلا اچوں قبلہ لمے تے حسین دیاں بھیݨیں دے خیمے لمی دی لین چݨ تے 4000 تیراں دا زخمی قبضہ تلوار تے متھا لا کے حسین اوں سجدے دی انتظار اچ ٻیٹھے جیں کائنات دے سجدے بچائن۔ اے او سجدہ ہے جیندا انتظار اللہ کوں ہے۔ اے او سجدہ ہے جیکوں ݙیکھݨ کیتے چوہٹ بتول کھڑی ہے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ اے او سجدہ ہے جیکوں ݙیکھݨ کیتے 3.5 سال دی دھی قدم رکھدی ہے تے چاہندی ہے۔ اللہ ڄاݨدے ملکہ حبش دی کݨ توں متھا چائس۔ اماں، لڳی ونڄ میݙے زخمی بھرا کول۔ حسین کوں آکھ، تیری شہادت دے بعد میں مدینے نہیں، میں شام ونڄݨے۔ بھیݨ پئی آہدی ہئی، اڄاں تیݙے سجدے کوں دیر اے۔ بڑے بڑے بہادر میݙے سامݨے گزرسن۔ اڄ فجر توں ہݨ تئیں نہ میݙے عباس کوں لڑݨ ݙتئی۔ بھانویں جو زخمی ہیں، زیادہ نہیں، ہک حملہ ݙکھا چا۔ شام تئیں میں ہی آہدی ویساں، میں کیݙے بہادر دی بھیݨ ہاں۔ اس علاقے دے شریفاں، او پیغام ملیا، قبضہ تلوار توں متھا چائس۔ ملکہ حبش توں ݙیکھ کے تے اماں، میݙی بھیݨ کوں ونڄ آکھ، میں فرمائش پوری کریساں۔ لیکن آکھیں چا، زخمی پیا آہدے، میکوں اوں ویلے جنگ دا آکھیں جݙاں میݙا اکبر ہی ٹر ڳئے۔ جنگ دا اوں ویلے آکھیں جݙاں میݙا غازی لہہ ڳئے۔ شبیر ٹبہ کربلا تے اٹھیا، ذوالجناح کوں اشارہ کیتا، نیزہ ٹبے تے گاڑیا، دستے تے ہتھ رکھیا، یا علی آکھ کے زین اچ ٻیٹھا۔ جݙاں کمر سدھی کیتس نا، ہک ٻئے کوں ݙیکھ کے آہدن، لڑݨ دے قابل تاں نہ۔ زین اچ آ ڳئے۔ لکھاں توں ݙیکھ کے آہدے، لڑݨ دے قابل ہم، لڑݨ آیا نم۔ جیڑھے لڑݨ آندن، او دھیاں نال نہیں الیندے۔ جیڑھے لڑݨ آندن، او بھیݨیں نال نہیں الیندے۔ اے میݙی بھیݨ دی فرمائش ہے، ہک حملہ، وقت نہیں۔ میں پوری جنگ لڑاں۔ ایں مقام توں پہلی چوکی مقام نخیلہ، 12 میل۔ لکھاں سپاہیاں دی صف بندی کرو، میں حسین حملہ کرینداں۔ اگر تہاݙا کوئی سپاہی میں دسے دے ذوالجناح دے اڳوں میݙی تلوار توں بچ کے گزر ڳیا تاں میں علی دا پتر ہی نہیں۔ شبیر واڳ چائی۔ پہلی تکبیر 6 میل تے۔ اللہ اکبر۔ اللہ ڄاݨدے جݙاں شبیر دی تکبیر گونجی ہے نا، ملکہ حبش دی کنڈ توں متھا چا کے آہدے، اماں سوہݨا لڑدا تاں ودے۔ ایں حالت اچ آکھ ٻیٹھی ہاں۔ شبیر، ݙوجھی تکبیر 9 میلاں تے۔ اللہ ڄاݨدے تریجھی تکبیر اچ جو دیر تھئی ہے نا، تڑپی ہے بتول دی دھی۔ آہدی اماں چپ تھی ڳئی ہے، میکوں ماء دا پردہ ٻاہر ونڄݨ نہیں ݙیندا۔ اماں ٻاہر ونڄ کے توں ݙیکھ آ، چپ جو تھی ڳئی ہے، کتھائیں لہہ تاں نہیں ڳیا۔ حسین تریجھی تکبیر مقام نخیلہ تے کربلا دیاں فوجاں کوفے دا رخ کیتا ہے۔ علی جئیں بہادر دا پتر واڳ روکس، کوچ تے رکھ رکھس، رت بھری ریش تلے ہتھ رکھس۔ دوڑدے سپاہیاں دو ݙیکھ کے آہدے، أين تفرون، دوڑدے کیوں ہو؟ میݙے نال کھڑ کے لڑو، میݙا اکبر مارے وے۔ میݙے نال کھڑ کے لڑو، میݙے قاسم کوں مارے وے۔ ہر بہادر چاہندے کوئی تاں ہووے جیڑھا میݙی جنگ ݙیکھ کے میکوں داد ݙیوے۔ شبیر جݙاں ہک ݙتی، ہکل سݨ کے حسین دی زخمی کنڈ تے ہک زخمی ہتھ آئے۔ ہولے ہولے آواز ہے، مرحبا۔ ارادہ کیتس مڑاں۔ ہولے ہولے آواز ہے، پچھاں نہ مڑیں، زخم ݙکھسنی۔ میں آپ تیݙے سامݨے آ ونڄاں۔ تسے ذوالجناح دی گردن تے ہتھ۔ جھکدیں جھکدیں جݙاں شبیر ہتھ سنڄاتا ہے نا، ہتھ تے بوسہ ݙے کے آہدے، اماں توں ہی کربلا آ ڳئیں؟ ٻچڑا میں کیڑھے ویلے کوئی نہ۔ اماں، فرمایا، ٻچڑا تیں مدینہ چھوڑے، میں تیݙے نال آئی ہاں۔ تیں حج مبدل عمرہ کیتے، میں تیݙے نال۔ کربلا آئیں، میں تیݙے کول ہم۔ ستویں دا پاݨی بند ہے، ٻچے تیݙے تسن، پیتا بتول ہی کوئی نہیں۔ حسین، رات 10 دی رات قاسم کوں مہندی لڳی، میں در تے کھڑی ہم۔ اڄ ہر لاش کلھی چائی آئی۔ تیݙے کولوں اکبر نہ چویندا، میں نہیں چوایا۔ اماں، میݙی جنگ ݙٹھی؟ اماں، ترائے دفعہ حسین سݙے۔ آسمان دو ݙیکھ کے آہدے، میݙا اللہ، میں غریب ہاں۔ ہک دفعہ سݙاں ہا، ست دفعہ جواب ݙیندی۔ اڄ میکوں ماء جواب نہیں ݙتا۔ اللہ ڄاݨدے زخمی ہتھاں تے بوسہ ݙے کے آہدے، روندا نہیں۔ او میݙا زخمی ٻچڑا، چپ ایں ڳالھوں نہ، جنگ دا پچھی۔ اے مظاہرہ کیتے پیو دی شجاعت دا۔ جنگ دا پچھݨے تے میں کلھی نہیں، او ٹٻے دے نال علی کھڑے۔ حسین پیو دی جنگ ݙکھائی، ماء دا صبر نہ ݙکھیسی۔ بس اتنا آکھساں، ماء دی ڳل سوچ، شبیر واڳ موڑی۔ جیویں لاہݨا ہا لہہ پیا۔ ٹٻے دے آندیاں تئیں نوں جاہ تے شبیر تلیاں ٹیک کے ٻیٹھا۔ اللہ ڄاݨدے ٹٻہ کربلا تے ٻیٹھا نا، انہاں لفظاں واسطے ساری تکلیف ݙتم۔ عاشق حسین نے ہک دفعہ میں قبضہ تلوار توں متھا چائے، آسمان دو ݙیکھ کے آہدے، رب، ترکت الخلق طرا فی ہواک، تیݙی محبت اچ اڄ میں کلہا تھیا ٻیٹھاں، راضی ہیں؟ ہائے ہائے، ہائے ہائے۔ اللہ ڄاݨدے کناں دے اتے سینے تے سمݨ والی دھی دے رووݨ دی آواز آئی۔ ہنج لڑھی۔ رنئی ہے، آہدے وأیتمت العیال لکی أراک، تیݙی محبت اچ میں ایندی یتیمی برداشت کیتی ٻیٹھاں۔ ولو قطعتنی بالحب عربا لما حن الفؤاد إلی سواک، تیݙی محبت اچ اگر میݙا قیمہ کر چھوڑن، میں حسین دی توجہ تیں اللہ توں ہٹ نہیں سڳدی۔ تیں سݨ چھوڑیا، 70 دفعہ آواز قدرت آئی، صدقت عبدی، میݙا عاشق سچ آکھی، حسین سچ آکھی۔ میݙی آسمانی مخلوق، ملائکہ، انبیاء، جنت چھوڑو، اهبطوا الی شط فرات، کربلا ونڄو۔ ملائکہ اتھاں ونڄ کے ݙیکھو، اپݨے سجدے ݙکھائے۔ جیڑھا ٹٻہ کربلا تے ٻیٹھے، اوندا سجدے ݙکھائے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ انبیاء، ابراہیم کلھا نہ ونڄے، اسماعیل کوں نیویں۔ کربلا ونڄ کے اپݨے اسماعیل کوں ݙیکھیں۔ حسین دے سڄے پاسے ستے ہوئے اکبر کوں ݙیکھیں۔ بڑی جلدی پیا کرینا، انبیاء، ملائکہ، نبی آہدن صابراں دا سلطان ٻیٹھے، ملائکہ آہدن سجدے گزاراں دا سردار ہے۔ بکھر دے شریفوں، اتھاں ہک تریجھی طاقت ہے، ابلیس ملعون۔ انسانی شکل اچ جیڑھا ہک ہک کوں آہدا، جلدی کرو، 72 تاں ہن، مارو، جمعہ قضا نہ کرو۔ ایں ملعون کوں موقع ملے، میݙا اللہ، اے نبی اوہو کجھ آکھسن جو توں چاہسیں۔ اے فرشتے اوہو کجھ آکھسن جو تیݙی مرضی ہوسی۔ اگر اے زخمی منواوݨے، میݙے کولوں منوا۔ آواز قدرت، ابلیس، اعتراض کریندا پئیں، جیڑھا ٹٻے تے ٻیٹھے آدم نہیں ہے، حسین ہے۔ میݙا خالق میں ڄاݨداں، میݙا خالق میں منویساں۔ ہک امتحان ایندا گھن۔ فرمایا، ملعون، اکبر دی شہادت دی بعد ہی کوئی امتحان بچ ڳئے؟ میݙا خالق میں چاہندا ہے تیرا سورج چوتھے آسمان تے، کرناں دا رخ اتاں، 1,20,000 برف دیاں فضائیں ہن، جنہاں چوں اے سورج دیاں کرناں ٹھنڈیاں تھیندیاں ہن۔ دریائے نور نال ٹکر گھن کے عکس آندے زمین تے۔ بندہ ہاڑ اچ سائے توں بغیر کھڑ نہیں سڳدا۔ اگر اے زخمی منواوݨے، اے فضائیں ہٹا، اے سجھ آوے پہلے آسمان تے، کرناں دا رخ اتھائیں کر جتھاں زخمی ٻیٹھے، وت ای تیکوں یاد کیتوس، من ویساں حسین حسین اے۔ آواز قدرت، عبدی، میݙا عاشق حسین۔ انج کر کے سرخ پسینہ پونجھس۔ نزلت الرقعہ، حسین دے ہتھ اچ ݙکا آئے، کھولیس۔ حسین امتحان اچ کامیاب، درجے نہ گھٹاواں، راضی ہیں؟ حسین چپ۔ ہے حسین، تیݙیاں بھیݨیں شام ہی نہ ونڄن۔ اتھاں پہنچاواں جتھاں یزید دی شاہی نہ ہووے۔ حسین چپ۔ آواز قدرت، حسین، جواب جو نہیں ݙیندا، بے نیاز ہیں۔ بکھر دے شریفو، لفظ بے نیازی ہے۔ سڄے پاسے میں تلی ٹیکس، تلی ٹیک کے جھک کے ہک جوان دی لاہندی مس چمس۔ لاہندی مس چم کے آہدے، میݙا اللہ، جیندے ایجھیں پتر مر ونڄن، اوہی بے نیاز ہوندے؟ بے نیازی نہیں۔ نانے دی جھولی اچ ٻہہ کے درس توحید کیتا ہم۔ سوال مکمل تھیسی، جواب ݙیساں۔ حسین امتحان اچ کامیاب، تیݙے درجے نہ گھٹاواں۔ ابلیس کیتا ہے اعتراض، آکھیں تاں آخری امتحان گھناں۔ اللہ ڄاݨدے تلیاں ٹیک کے اٹھے، گریبان چاک کیتس، آستیناں الٹیاںس، آسمان دو ݙیکھ کے آہدے، میݙے کولوں پچھدا جو پئیں، میں کیوں آدم ہاں؟ جیڑھا امتحان بچ ڳئی، میں زخمی پیا آہداں، اڄ میں چپ ہاں۔ قیامت آلے ݙینہہ جݙاں میں آساں، وت توں چپ رہسیں۔ سرکار علامہ مجلسی، بحار دی 14ویں جلد، کتاب السماء والعالم، لکھے ایں سورج دا 70 درجہ۔ کرناں دا رخ تھئے کربلا دو، فضائیں ہٹن، 10 درجے تے آئی ہے گرمی۔ حسین حسینی تے شامی پاݨی پاݨی کر کے دوڑن۔ ایویں تلی ٹیک کے ݙٹھس، میݙا اللہ، اے جیڑھی گرمی ودھدی پئی ہے، امتحان میݙے، حسین تیݙے۔ میرے خالق، اگر میݙا امتحان ہے، گرمی اتھاں نہ بھیج، میݙے دشمن ہن۔ ایندی جتنی گرمی ہے، اتھائیں بھیج جتھاں میں ٻیٹھاں۔ گرمی آئی ہے 20 تے۔ فرات دا کنارہ مچھلیاں چھوڑے۔ حسین ایویں ݙٹھے، میݙا اللہ، مچھلیاں کنارہ پیا چھوڑیندن۔ میں آکھیا نہیں ایندی گرمی اتھائیں بھیج۔ مک ڳئی تیݙی انتظار، 30 تے گرمی آئی، تلیاں ٹیک کے اٹھئے، خیمے دو اشارہ کر کے آہدے، نانا، اگر تیݙا قدم ٻاہر آیا، میں بن آئی دے مر ویساں۔ ایں تسے ذوالجناح قدم چمن۔ مولا کیندے نال کلام کیتی؟ فرمایا، میݙی آدھی بھائیوال ماء دا برقع پا کے در تے آئی کھڑی ہے۔ اوندے علم اچ آ ڳئے، میں چھیکڑی امتحان پیا ݙینداں۔ آہدی کھڑی ہے، اجازت ݙیویں، ایں ٹٻے تے تیݙے رلے برقع پا کے آ ٻہواں۔ اڄ رل کے امتحان ݙیوں، پتہ لڳے توں علی دا پتر ہیں تے میں بتول دی دھی ہاں۔ میں آکھیا، اگر تیݙا قدم ٻاہر آیا، میں بن آئی تے مر ویساں۔ سوہݨا استقبال کیتے۔ گرمی آ ڳئی 40 تے۔ شبیر ݙٹھے ذوالجناح۔ جی میݙا زخمی آقا۔ فرمایا، میݙا بچپن دا ساتھی، امتحان میݙے، میں وعدہ کرینداں، قیامت آلے ݙینہہ تیݙی زین تے میں سوار تھیساں۔ چھوڑ ݙے ٹٻا۔ میکوں ہک ماݨ ہے جو میں بتول دا ݙدھ پیتا ہوئے۔ ہک قدم چمن، آہدے مولا اونویں تھیسی جیویں حکم ݙیسیں۔ جے تیکوں ماݨ ہے، میکوں ماݨ۔ گھوڑا کیا ماݨ؟ آہدے یاد کر 5 سال دا سانحہ، توں میݙی زین اچ آیا ہاویں۔ اماں فضہ میݙی واڳ پکڑ کے گھر ڳئی ہئی۔ تیݙی امڑی اٹھی، اپݨی چادر دھیاں دے ہتھ تے ݙتی، اتے جؤ پاتے آئس۔ میݙی گردن تے ہتھ مار کے آکھیا، ذوالجناح کھا۔ جݙاں میں کھا کھڑا ہے، میکوں آکھیا، میݙے جؤ کھوائے دی لاج رکھیں۔ توں آہدیں ٹٻا چھوڑ، او سامݨے کھڑی ہے، پاسے توں ہتھ چا کے ادھ رکھی کھڑی ہے۔ آہدی ہے، میݙے جؤ کھوائے دی لاج ہی۔ اڄ میݙا اللہ، گرمی آ ڳئی 50 تے۔ ہک شاگرد آئے، اتے چھاں کیتس۔ حسین ݙٹھے، جبریل ہے، چھوڑ ݙے ٹٻا، جیڑھی شکل اچ توں آئیں، متاں میݙی دھی چاچا چاچا کر کے ٻاہر آ ونڄے۔ ہٹے جبریل، گرمی آ ڳئی 60 تے، ریت دے ذرے اڳ دے چنگاریاں بݨ ڳئے۔ اللہ ڄاݨدے ذوالجناح سڄا قدم چائے، ما اکثر الحرارہ، اللہ ڄاݨے کیویں ٻیٹھے۔ شبیر ݙٹھا، ذوالجناح، میݙی نہ سوچ، اے میݙا او امتحان ہے۔ میݙے دوست دشمن بھڄیندن۔ اے ݙسا سُبھ کیوں چائی؟ مولا اجازت ݙے میں ٻہہ رہاں۔ فرمایا، میں پیا آہداں چھوڑ ݙے ٹٻا۔ مولا، بھیݨ دی چادر دا واسطہ ای، میکوں ٻہݨ ݙے بھاویں میں چل ونڄاں۔ فرمایا، حکم امامت نال آہداں چھوڑ ݙے ٹٻا۔ اللہ ڄاݨدے سݨیس۔ ٹر ڄلے ذوالجناح، قدم چیندے، ہنڈک مریندے، خیمے دو ݙیہدے۔ حسین اونویں جلال اچ ٻیٹھا ہا، ستویں قدم تے آئے، شبیر میں تڑپ کے اٹھے، اشارہ کر کے تے ذوالجناح اورے آ، مولا معافی ݙتی ہئی۔ فرمایا، ایویں نہیں ݙتی، تیݙے ضامن آ ڳئے۔ مولا میں غریب دا کون ضامن ہے؟ جیلے تیں ہنڈک ماری ہے، میݙیاں ترئیے بھیݨ۔